اساں جو آکھوں نا تیرے سر درد ہے، ݙو رکعت نماز چا پڑھ، اکھڑی کہاڑی تھی آسی۔ پیناڈول نہ کھاواں، آہدے نماز پڑھاں۔ ٹیکہ لواوݨے، نماز پڑھݨی ہے مولوی صاحب۔ آپ نے فرمایا، ابو ہریرہ اٹھی، ایں کنے وݙی ڳالھ تھی سڳدی ہے کوئی؟ اٹھی، تیری جیڑھی پریشانی ہے اللہ دور کر ݙیسی۔ اے تعلیم ہے۔ میں تہاکوں ٻیٹھا عرض کرنا، فائدہ نہ تھیوے میں مجرم ہاں۔ جیڑھے ویلے تک نبی کریم علیہ السلام کے ہک بندہ آئے، آ کر کے آہدے، اللہ دے نبی، میرے کے غلطی تھی ڳئی ہے تے بڑی پریشانی ہے، او دماغ وچوں نکلدی نہیں پئی، ایہو جیہاں طریقہ ݙسو کہ میری پریشانی ٹل ونڄے تے غلطی درگزر تھی ونڄے۔ آپ نے فرمایا، نماز the time ہے، نماز پڑھدے ہیں تے نماز دے بعد ݙساویں، ول تیکوں مسئلے دا حل ݙسیساں۔ نبی پاک نے نماز پڑھائی، صحابی نے نماز پڑھی۔ نماز دے بعد آپ نے فرمایا، کیڑھا بندہ آئی جیڑھا آہدا ای میرا مسئلہ ہے تے ٹینشن مکݨ دا ناں نہیں گھندی؟ آہدے، اللہ دے نبی میں آویں۔ آپ نے فرمایا، اچھا ݙس کیا پچھݨا چاہندا ہیں؟ آہدے، اللہ دے نبی میکوں ݙسو میری پریشانی کیویں دور تھیسی تے میرا مسئلہ کیویں حل تھیسی؟ آپ نے فرمایا، کیا تیں نماز نہیں پڑھی؟ جی ہا، جی ہا، پڑھی ہے۔ فرمایا، ایں نماز دی برکت نال اللہ نے تیری غلطی معاف کر ݙتی، ہݨ ریلیکس تھی، اڄ دے بعد ٹینشن نہ گھنیں، تیری ٹینشن اللہ نے دور کر ݙتی ہے۔ اللہ نے میکوں وحی دے ذریعے ݙسائے، جیڑھی پریشانی ہے چاہے اللہ نے تیری نماز دی برکت نال پریشانی دور کر ݙتی ہے۔ اللہ دے دنیا کائنات والے ہو، اگر تساں میں اللہ دی مدد چاہندے ہو تو ول ایویں کرو، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ چاہیدی ہے مدد؟ ٻولو بھائی۔ او کیڑھے ویلے آسی؟ جیڑھے ویلے کیا کریسوں؟ اے علاج ہے، بیماری دا علاج ہے، پریشانی دا علاج ہے۔ جیڑھے ویلے تکلیف آوے، جیڑھے ویلے پریشانی آوے، بندہ کیا کرے بھائی؟ ٻولیندے نہیں وے؟ کیا کرے؟ نماز پڑھے۔ ہݨ میرے ݙیکھیں ذرا، او حدیث والا واقعہ تیکوں سݨاوݨا چاہنا۔ جیڑھے ویلے نبی کریم علیہ السلام دی حدیث ہے، ماں اپݨے پتر کوں پئی سݙیندی ہے تے پتر اللہ دا ولی ہے، ہر ویلے نماز وچ رہ ویندا ہئی۔ اماں پئی سݙیندی ہے، جریج، ذرا میݙو آویں آ۔ جریج اللہ دی عبادت وچ مصروف ہے تے نماز دی حالت وچ ہئی۔ اماں دی آواز تے نہیں ڳیا، ݙوجھی واری اماں سݙے وت وی نہیں ڳیا، تریجھی واری اماں سݙے وت وی نہیں ڳیا۔ نفل کھڑا پڑھدا ہئی، نفل دا اہتمام کھڑا کریندا ہئی۔ اماں کوں ضرورت ہئی پتر دی تے پتر نہیں پڄا تے اماں کاوڑ وچ آ ڳئی ہے، غصے وچ آ ڳئی ہے۔ اماں آہدی، اچھا وے پترا، توں تاں نمازیں وچ مست ہئیں، اپݨی نماز وچ مصروف ہئیں، او تئیں تیݙے اتے موت نہ آسی، جے تئیں گندی عورت تیݙے متھے نہ لڳسی۔ ݙو مسئلیں دی وضاحت کرݨا چاہنا۔ پہلا مسئلہ ہے، نفل کھڑے پڑھدے ہو، ابا اماں دی آواز آوے، شریعت آہدی ہے نفل تروڑ ݙیوائے، پر پیو ماں دی ڳالھ دا جواب لازمی ݙیوائے۔ نفل ویندی ہے تے ونڄݨ ݙیو، لیکن اماں دے سݙ تے لازمی پڄو۔ میݙی نفل دی خیر ہے، اماں مونجھی نہ تھیوے، میݙی نفل دی خیر ہے، ابا مونجھا نہ تھیوے۔ تے ݙوجھا مسئلہ وی سݨ، ماں ایک ایسا رشتہ ہے جیڑھی دعا کرے اللہ قبول کریندے، تے باپ بد دعا کرے تے اللہ قبول کریندے۔ میں پیو ماں کے وی ہتھ ٻدھ کے گزارش کریساں، اولاد اگر نافرمان ہووے، کاوڑ اچ آ کے پلوتے نہ ݙتے کر، بد دعاواں نہ ݙتا کر۔ ہو سڳدے تیݙیاں بد دعاواں قبول ہو ونڄن تے تیݙی اولاد در در تے رلدی ودی ہووے۔ اماں بد دعا چا ݙتی ہے، وے جریج، او تئیں تیݙے اتے موت نہ آسی، جے تئیں توں گندی عورت دے متھے نہ لڳسیں۔ وقت گزردا رہ ڳئے، اماں مر ڳئی ہے، اماں فوت تھی ڳئی ہے۔ جریج نے اپݨا جنگل اچ خیمہ ونڄ لائے، اللہ دیاں عبادتاں کریندا پئے، رب دے قرآن دیاں تلاوتاں کریندا کریندا پئے، اللہ پاک دا ذکر اذکار کریندا پئے۔ اچانک کیا مسئلہ بݨ ڳئے؟ سارا علاقہ کٹھا تھی ڳئے، سوٹے چاتی ودے ہن، ڈگے چاتی ودے ہن، وٹے چاتی ودے ہن، پتھر چاتی ودے ہن۔ پہلے آ کے جریج دا خیمہ تہس نہس کر ݙتے نے، ول جریج دیاں گریباناں پکڑ کے ریت تے گھلیندے ودے ہن۔ جریج آکھݨ لڳے، وجہ کیا ہے؟ اڄ تک میں کہیں دا حق نہیں کھادا، اڄ تک میں کہیں کوں تکلیف نہیں ݙتی۔ سارے لوگ کٹھے رل کے میکوں کیوں پئے مریندے ہو؟ انہیں کہ عورت سارے کٹھے سڄا ڄایا ٻال چاتی ودی ہے۔ اساں پچھے کیندا ٻال ہے؟ ایں کہ جریج دا ٻال ہے، جریج میرے نال زیادتی کیتی ہے، اے جریج دا ٻال ہے۔ صوفی بݨیا ودائیں، نمازاں ودا پڑھدائیں تے ٻال تیݙا ہے، ایݙو ہک کم وی کیتی رکھدائیں تے خیمے لا لا کے عبادتاں وی کیتی رکھدائیں۔ ہک تھکے ٻیا مارݨ شروع کر ݙے، ٻیا تھکے ٻیا مارݨ شروع کر ݙے۔ آخر کار حضرت جریج آہدن، یار میکوں موقع تاں ݙیو۔ انہیں کہ ݙسا کیا آکھݨ چاہندیں؟ آہدے میں گواہی تہاکوں ݙینداں، میں ساری وضاحت کرینداں، لیکن پہلی شرط ہے کہ ݙو رکعت نماز پڑھݨ دی اجازت ݙیو، ول میں تہاکوں ساری صفائی ݙیساں۔ میں جریج دا عقیدہ ہے، اللہ پھسیے ہوئے بندے کوں اوں ویلے نجات ݙیندے، جیڑھے ویلے بندہ نماز دا اہتمام کرے۔ اللہ آزمائشیں کولوں اوں ویلے بچیندے، جیڑھے ویلے بندہ نماز پڑھے۔ سجدے کرݨ دی دیر ہوندی ہے، اللہ بہتان صاف کر ݙیندا رہندے۔ سجدے کرݨ دی دیر ہوندی ہے، اللہ الزام صاف کر ݙیندا رہندے۔ سجدے کرݨ دی دیر ہوندی ہے، اللہ رحمت دے پرنالے کھول ݙیندا رہندے۔ میں اللہ دا ولی ہاں، میکوں نماز پڑھݨ ݙیو۔ میں کہ ہک کیا، بھاویں جتنی مرضی پڑھیں، ساݙے چنگل تے نہیں بچ سڳدا۔ ݙو رکعت نماز پڑھی سی، اللہ دے کنے مدد منگی سی۔ وت آکھݨ لڳے، ٻال ہور تے کر آؤ۔ ٻال نیڑے آ ڳئے، اوندی تُنی دے اُتے انڳل رکھ کے، ناف تے انڳل رکھ کے آکھے سی، ݙسا وے ٻالا، تیݙا ابا کون ہے؟ اللہ دے جریج نماز پڑھی کھڑا ہا، وت ساݙے واسطے ضروری ہا۔ جیڑھا نماز پڑھ کے مدد منگے، اساں شرمندہ نہیں تھیوݨ ݙیندے۔ جیڑھا نماز پڑھ کے مدد منگے، اساں اوکوں کلھا نہیں تھیوݨ ݙیندے۔ اگرچہ ٻال الا نہ سڳدا، ٻال دی زبان حرکت وچ نہ آ سڳدی ہے، ٻال الیندے کائنی ہوندے، لیکن جریج دی نماز وچ اے جیڑھی طاقت آئی، جریج دی نماز وچ اے جیڑھا وزن آ، اللہ دے اساں نماز اینجھی پسند کیتی جو سڄے ڄائے ٻال کوں زبان عطا کر ݙتی۔ ایں کنے وݙی پریشانی تاں ساݙے تے کائنی آئی۔ قوم ساری مخالف ہے، ماری کٹی کھڑن۔ ناف تے انڳل رکھ کے آکھیس، من اباک؟ حدیث بخاری شریف دی ہے۔ ٻال آہدا پئے، ہو ابی الرباعی۔ او لوگو، میݙا بابا اے جریج نہیں، میݙا جیڑھا ابا ہے، او ٻکریں دا چرواہا ہے۔ ساری قوم جریج دے پیریں اچ ڈھہہ پئی ہے۔ معافی منگدے ہیں تیرے کنے، سونے دا تیکوں خیمہ بݨا ݙیندے ہیں۔ اللہ دا واسطہ ای، توں اے جیڑھا ولی ہیں، تیری خاطر اللہ نے ٻچے کوں زبان ݙتی ہے۔ ساݙے کے بڑی مسٹیک تھئی ہے، جو مسئلہ سمجھیندا ڄلاں، تحقیق کر کے مسئلے چھیڑے کرو۔ تحقیق کر کے کہیں دے پچھوں پتنگڑ بݨائے کرو۔ ایویں سݨی سݨائی ڳالھ تے زور نہ لایا کر، ہو سڳدے کہیں دی عزت خراب ہو ونڄے۔ پہلے تولیا کر، بعد چ الایا کر۔ ساری قوم ہݨ شرمندہ تھئی کھڑی ہے۔ حضرت جریج آہدن، ٻہو تساں، میکوں کوئی لوڑ نہیں خیمے بݨواوݨ دی۔ میں تہاکوں اصل وجہ ݙسینداں کہ میرے نال حشر تھیا کیوں ہے۔ ساری قوم سامݨے ٻیٹھی ہوئی ہے۔ اللہ دا ولی جریج ایویں اُتے چڑھ ڳئے، ٹٻے تے چڑھ کے پہلے زار و قطار روندا رہ ڳئے۔ انہیں کہ وجہ تاں ݙسو۔ آکھݨ لڳے، میں نماز دی حالت وچ ہم، میݙی اماں نے میکوں آواز ݙتی ہے، میں توجہ کائنی کیتی ہے، اماں دی بددعا میکوں کھا لتھی ہے۔ میں تہاکوں نصیحت کرینداں، اپݨے ماواں دا دل نہ ݙکھایا کرو، نہ تے تہاݙیاں ولایتاں تے تہاݙیاں کرامتاں وی تہاکوں شرمندگی کے نہیں بچا سڳدیاں۔ اصل رولا اے، میں اماں دی ڳالھ تے جواب نہ ݙتا، ایں واسطے میرا مسئلہ بݨیا۔ اصل جیڑھی ڳالھ میں سمجھاوݨا چاہاں، الزام کہ اللہ نے صفائی ݙتی ہے، وجہ کیا ہے؟ وجہ ہے کہ نماز دا اہتمام کیتے جریج نے۔ اللہ پاک نے عزت وی عطائی ہے تے رب نے مدد وی فرما چھوڑی ہے۔ جیڑھے ویلے مشکل وقت آوے، کیا کرݨا چاہیے؟ اماں۔